زا معايت أملاخ تبلار استحيزنا كابتن زارار بالبزلنا كساحجي مجمريا معايت أملاخ كمي مخنا كورنثوس ببناير يناير أمعرف سلسته كتسيل ناشعو حنت أكل مخنا زوم معايت أملاخ كم حنت أكل ويدما كم حدا غانتا غيرنا إنا كابزي كتسيل ناشعو بزعوا أقلوت بسي كاب كالت أستاذون انتاي قالن مهار زول نجار لومي حدا كلا كنزارب دسيب لني أنا انتاي كحسب كني كم تقدم حجز بالنا أكل كله كم زلوا أكل كريستوس زغن نفس وكف سب قال مخانو كلاتنا أقلوت نقويت هزفل زبله كله كم تلا زحلف جيز بالنا قال مخانو كنحسب كلنا باستر قبر مدن حجي زل على حنت قداي كل ساعة ذكرني تفتوى قلعة جنا مستولى أبجزو جنا توريد قلعة سي نتابيت يقلقل مهان ناس آتديو ناس زانا قعديو ناس حق أديو مسؤول زلو قلعة سي أقول له مقتاو كاب كزارب كله ولا حدش أماني هو أقول له ببينه عينتيو ما نعبنا نخدليو كم تزبلنا قل حدش أمانون أقل قالوا مخانو كهون كم زخل تعم هير له تردي له እግዚአብሔር ይመስገን አገልግሎት ክንብል ኮለና ቃል እግዚአብሔር ብዛዕባ ዳዊት ከምዚ ይብል ዳዊት በዘመኑ ሲሉ ንፍቃድ እግዚአብሔር መሰገልገለስ ዓረፈ ይለና እግዚአብሔር ይመስገን ሕጂ እንታይ ማለት እዩ እግዚአብሔር ሲ ብዛዕባ ነፍስ ወከፍ ሰብ ብዛዕባ ነፍስ ወከፍ ክርስቲያን ብዛዕባ ነፍስ ወከፍ ዝደሓነ ሰብ ዳግማይ ዝተወልደ ሰብ ሲ ሓደ ሰማያዊ አጀንዳ ወይ ከዓ ምኽሪ ወይ ከዓ ሓሳብ አለው ማለት እዩ እዚ ሓሳብ እዚ ኻኒ ትሰብ ኣብ ዘመን ህይወቱ ንኽገብሮ ኢሉ ምድብ መዓልታት ገይሩሉ ማለት እዩ ስለዚ ነፍስ ወከፍና ኩላትና መለኮታዊ ዕዮ ገዛ ከም ዝብሉ ወይ ከዓ ዲቫይን አሳይንመንት ሲ ካብ እግዚአብሔር ኣለና ማለት እዩ ነዚ ሓሳብ እዚ ኻን ኣብ ምድሪ ኮልና ገርና ክንሓልፍ እግዚአብሔር ይጽበየና ስለዚ ነፍስ ወከፍ አማኒ ደረጁ ብዘይ ይገድስ ቦቱ ብዘይ ይገድስ ዕቤቱ ብዘይ ይገድስ ተፈላጥነቱ ወይ ከአኒ ቤተ ክርስቲያን ንዑ ከመይ ይርዮ ብዘይ ይገድስ እግዚአብሔር ንዑ ክሪኦ ከሎ ግና ዝተዋሃቦ ሓደ መለኮታዊ ዕዮ ገዛ ኣሎ ነዚ ዕዮ ገዛ ዝኽገብሮ ከዓ ይጽውዕ ኢሎ ማለት እዩ እቲ ኣገልግሎት ኣብ ቅድሚ ሰባትን ኣብ ዓይኒ ሰባትን ዓብይ ወይ ንእሽተይ ክኸውን ይኽእል ኣገዳሲ ይኮነን ኣብ ቅድሚ እግዚአብሔር ግና ኩሉ ኣገልግሎት ማዕሪ بمتن تنعوز توها بتسجع بمتن تنعوز توها بتساوي بمتن تنعوز توها ب نعقل قلت نعجزابير حسب كقول قلنا له خان بوء متن يخ عجزابير كان يتساوى سوا مالتي أملاخ استبس كان يهون حدا نجاري ذكر مالتي أب حدا دكتور مايكل دوغلاس بال صحافة سنتايلو أبيت كريستيان زل عقل قلت سيلو 8% كابت عقل قلتات ب10% نايت أبت بيت كريستيان زلوا سب يزعيه حجي 10% سوات نايس 8% عيز قبون بحرد أسريحهم كم حكي 4 عصف صح له مالت يوم جام لازم نتعيو ون معرخ ندي وصيتها وبزهنا أجواب ويكاني بقبو صحوا له عصحونا لون قرب يتحتاتك أي مالتي من البعض ولا أنت صحوا ون أبكال النجارات أبكال النابرو أبكال الجداي ون بزح زل حد زبالة نجار عبس درابيتاتهم كال نجارات كمسؤول خوني مالتي توم 8% نبيت خرسيان زلوا 7 جنا هيقول قولني إذا حكى زي أب كل بيت خرسيان دول أبنا هنا بيت خرسياناتهم كومي مالتي وحدة سبعة يوم زقول كلو كم زبال شيء ما ثونا لنا أقل قالي كنا نفسه كفسب أقل قالي نفسه كفسب إجزابير كقل قلي سوي هو مالتي جن أتأقل لو تخفل عليه غادي من الوقت حدا سبع على الرأي خوينه ويكعني فليز بل إجزابير عم مدرسها وحسابات النهز بتاعت المبصح نقطماتات المبصح بيت خرسيان المبصح بيت خرسيان المسرات خون مالتي حدا خاص أجاه هو هاوكا ولا تعصق عب خلقن بيت خرسيان كمسرت قال وي عقل دوت كمسرت وي مينيستر تخفت وي زخونه مره هاوز هانجرو قال نجرناتو تكالات كسفح زي كره زلوسي نحدا تصقال لك انا تبعر ان دغفكا نبر كلها صبوي እግዚአብሔር ጸጋ ይብካ ማለት ናት ከخفت ማለት አይኮንም እግዚአብሔር ጸጋ ይብካ ክትፈልጦለካ ማለት እዩ مخفات هون ጌጋ አይኮንም حسب አምላክ ከሆነ خل እንዲ ግን እትዛሃበካ ጸጋ ግን ነተ አገልግሎት ክድግፈሉ
نتي بعرّا يخدق فلو نت بيت خريستيان كدق فلو تو هاي بكاخون خيني قدن كتابت مالت هيكون مالت تصقا سلزلك سبات سلزبولخا قال يكاخت بالعي كونن مالت يخم يخزي خون خيلي حساب زخونه ግን ነፍስ ወከፍ ሰብ እግዚአብሔር ከገልግል ይጽውዑ አገልግሎት ቃኒ ናይ ነፍስ ወከፍ ሐላፍነት እዩ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ይመስገን መቼም እጂ ዮናታን ከም ዝበልካዮሲ አቤት ክርስቲያን ብዙ ሕግዮ ኣሎ ብዙ አገልግሎት ኣሎ እግዚአብሔር ድማ ከነገልግሎ አፍደገ ከፊቱን ኣሎ ናይ ብህትና ጸጋታት ኣለና ጸጋታት ክንማቀሎ ክንሰርዓሉ ክንዓብየሉ فقد እግዚአብሔር أنا دحاني إلى شلل زبلو زي خونسي نعملاخ كغلغلوسي እግዚአብሔር يصبيني أغلغلوت كنقول كلناسي أمدرك وصينا دراين نسبكون نزمرون نمرحون عينت زي خونسي أب بيت كريستيان كم مصراقات حسكا بزح سرح له اتي وهبتنا انتاي إلنا كان حتى دما قبونا እግዚአብሔር سي بزخونه كنا قلقلون خيرنا اتي اورا زلنا دما مستي املاح زلنا من رخابي اتي فلوم كاب እግዚአብሔር زلنا فلو نهري حدا خوينو سي ناي اغلغلوت صقم ايهلوناني بيت كريستيان ايهلواني كلتا اغلغلتي بحدد تطميرهم كغلغلو خلو مسحب ايكهلوني تي اغلغلوت يزمرحو سلازي نعمل اغلغلت مخالسي وي مغال اغلغلت كونسي እግዚአብሔር አምላክ ክንደ ክብር ይናዓና እግዚአብሔር ድማ ከአቡ ክንበጽሕ እግዚአብሔር ይርዳና ቤተ ክርስቲያን ሲ አቡ ክትበጽሕ ሲ ናይ ኩላትና ናይ ቤተ ክርስቲያን ራእይ ይኸውን ካብ ንሽቶ አትሒዙ ስጋ ዓብሲ እግዚአብሔር ከነገልግሎ አፍድ ገር ተኸፊቱና ኣሎ አምላክ ይመስገን كم زخلوت صنعكم سي أنا لما أغلط كاب حوالي باولوس كريو خلقه بفلاي تي أب كلاي تيميتوس معرف حدا تقصع استخلت زلو تقلتو سي انتا يبلو نعاخن بوالا أب تحدي ترقم يزن ببزلهم انتا يخليهم بز مغنياتي حسارة مكرات تقب زلهم قنا أمنتي أمن أو دي غير كم زلهم سلازم فلت أي حفرني نسوقا نتزمع قبكو ساعتها مع التأتيا كحلو وخمس خل رجس أنياي نتي كواي سمع خير قنوع تمرتي كم سالي جرك حازو بتي بكرسوس يسوع رخمنا أمنتن فقرن كأن نبر نتي بحضري زتوهبك بتي أبانا حديرو زلو منفس قدوس حلو سلازي تي أغلوسي كم حضري خمس تقبلوا بحضر تقبل دما نسو دما بحضري هو خمزلو انت متيوس دريو لنا بزي ابتي معرف كلتا دما انتايبل ابتا خليتي تقصي نتي اب قدمي بزحات مسكر كاباي سمع خايو نجر كالوت كمهرو نزخلو امونات سبات حضري حبهم بلو سلازي حوالي باولوس ابزخل ريو خلناسي تي مغلقال اتا اغلغلوت حضري كونو خمس تقبلوا ايو زغالت لنا زلو نتيميتوس دما حضري كيرو هيبوو او خلو دما انتايبلو نخالو سبات دما حضري حبهم تاغلو زسي بحضر تقبيله بحضر كاس تقبلوا سبات دما حضري حبهم يزبللو سلازي اغلوت بناي حارب باولوس تمرتزي حضري كم تقبلنا تردئ حنتي كاد ابو حنت تقر من انتهلا كلنا سبات سي اغلط نسبات مهاب يخبدنا ايو تزلنا احنا زلنا اغلط سي نسبات مهاب بتعم يخبدنا سلامتاي كومون خون بزحون هات قلص خالي حدا نقدر نرد عن انتاي منالبات نسبات لذي عملنا نكون خالي
ከምቲ ብዙሕ ሻዕ ንሪኦውን ኣብ ቤተክርስትያን ብዙሓት ኣገልገልቲ ስለ ዘይነሳትፍ እዩ ማለት ከምዚ ሓደ እቲ ምስክርነት ብዙሕ ስለ ይነብዝሕ እሞ እታ ቤተክርስትያን ስለይተዓብደላ እዚ ታስብ ብዙሕ ፅልዋ ህልዎ ኮይኑ ዝሓስብ ሓደ ፀገም ግን ንረአየ ንሱ እንታይ እዩ ንሰባሲ ኣገልግሎት ኣይንህብኒ ኢና ከምዚ ሐዋርያ ጳውሎስ ዝህቦ ዘሎ ሕድሪ ከምኡ ሕድሪ ንምሃብሲ ብዙሕ ዝኸብደና ሕጂ ኣብዛ ሲና ክገልፀልና ዝፀንሐሲ እንታይ ንርእስ ሕድሪ ዝሓዘሎ ሕድሪ ዝተቐበለሎ ሕድሪ ከመሓላልፍ ዘሎ ሰብ ካሎ ሕጂ እቲ ሕድሪ ከም ዝመሓላለፍ ኣብዚ ትርኢ ስለዚ እቲ ሓደ ዝሃቦ ቅርሚኡ ነይሩ ማለት እዩ እንተረኣ ንሱ ነቲ ሕድሪ ሒዙ እንተረኣ ከመሓላልፎ እንተረኣ ኮይኑ ሕጂ ንሕና ከኣሲ እዚ ወንጌል እዚ ወይ ድማ እዚ ኣገልግሎት እዚ ከም ኣገልገልቲ ሒዝናያ ዘለና ሲ ሓደ ኣብ ሂወትና ነዚ ኣገልግሎት ንክንሕዝ ገለ ተራ ተፃወተ ሰብሲ ኣሎ እዩ ማለት እዩ ሓቂ ሕጂ ዋላ እንተረኣ ሓሲብና እንተረኣ ዘኪርና ገለ መለሲ ኣብዚ ሕድሪ እዚ ንክንፀንሕ ወይ ድማ ኣብዚ ወንጌል እዚ ንክንፀንሕ ሲ ኣብ ሂወትናስ ብውሕዱ ሓደ ሰብ ተራ ተፃወተ ኣሎ ወንጌል ብኸምኡ መፅኡ ንሱ ከዓኒ ቅድሚኡ ነይሩ ንሱ ከዓ ከምኡ እንዳበለ ኣብቲ ላዕሊ ሃዋርያት ኣለዉ ልዕሊኦም ድማ ክርስቶስ ኢየሱስ ድማ ኣሎ እዚ ሕድሪ እዚ ከምኡ እናተመሓላለፈ ዝመፀ ሕድሪ ማለት እዩ ዋላ ኣብ ሃገርና እንተረኣ ርኢናሲ ኣብ ዝሓለፈ ግዜ የንሓውናትን ክፋቢልና ነይሩ ቀሽምባየ ናይ ወንጌላዊት ቤተክርስትያን ዝተንገፎም ዝከረዲ እንታይ ዓይነት ዋጋ ከፊሎም ኣብቲ እዋን እቲ ማዕረ ዓብ ዋጋ ናይ መርዓ ዋጋ ከይተረፈት ዕድመ ብዙሕ ነገር ከም ዝኸፈሉ ተረዲእና ሕጂ ነቶም ቅድሜና ገለ ነገር ዝገበሩ ናባና ንክበፅሕ ወንጌል ናባና ንክበፅሕ እዚ ኣገልግሎት እዚ ዝገበሩ ነገር ክንፈልጦምን ከነኽብሮምን ሓደ ካብቲ ባህሪ ናይ ኣገልጋሊ እዩ ባዕለ ሓንሳሓንሳ ነቶም ኣቦታትና ኣብ ቤተክርስትያንና ዘለዉ ይኹኑ ዋላ ኣብ ዝተፈላለዩ ካልኦት ቤተክርስትያን ዘለዉ ግን ተራ ተፃወቱ ኣብ ዘመኖም ኣብ ግዜኦም ናይ ብሓቂ ተራ ተፃዊቶም ዘመሓላልፉ ወንጌል ሓንሳሓንሳ ግቡእ ዝኾነ ክብሪ ግቡእ ዝኾነ ሪስፔክት ኣይንቦም ኢና በቃ ከም መንፈስ ዝጎደሎም ከም ሓንሳሓንሳ ከም ኤሊ ገርና ክንወስዶም ኮለና ቁሩብ መፅሓፍ ቅዱሳዊ ወይ ድማ ባህሪ ናይ ኣገልጋሊ ኣይኮነን ስለዚ እቲ ቅድሚኻ ገለ ተፃወተ ተራ ሰብ ንስኻ ድማ ከም ኣገልጋሊ ናይ ኣገልጋሊ ልቢ ኣብኡ ደሎ ሪስፔክት ህሉ ኣለዎ እንተረኣ የልሳዕ ብዕስ መንፈስ እንተረኣ ከገልግል እንተረኣ ኮይኑ ሲ ቅድሚኡ ገለ ኣብኡ ዝገበረ ነገር ኣሎ እሱ ድማ ኤልያስ እዩ እንተረኣ ብፅላለቶም ክፍውሱ ዝኽእሉ መዓት ተኣምራት ገብሩ ዝኽእሉ ደቂ መዛሙርቱ እንተረኣ ኣለዎ ኮይኖም ሲ ቅድሚኦም ግን ገለ ነገር ዝገበረ ክርስቶስ ከዓ ኣሎ እሞ እቶም ኣብ ዘመናት ተራ ተፃወቱ ኣብ ቤተክርስትያን ይኹኑ ኣብ ወንጌል ናይ ኤርትራ ዋላ ግቡእ ነገር ዝገበሩ ከም ኣገልገልቲ እቲ ግቡእ ዝኾነ ክብሪ ክንህቦም ይግባአና እዩ ከምቲ ሓውና ዝበለና ክንሕልፍ ኣለና እቲ ሕድሪ ከነስግሮ ኣለና ናብ ዝመፅእ ዘሎ ወለዶ ግን ኣብ ተስሊም እንታይ ድማ ብኡ ማዕሪኡ ድማ ነቶም ገለ ዝገበሩ ድማ እቲ ግቡእ ዝኾነ ክብሪ ክንህብ መፅሓፍ ቅዱሳዊ እዩ ኣብ ሚልክያስ 4 እንታይ ኢሉ ሲ ልቢ ኣቦታት ናብ እንታይ ናብቶም ደቂ ናይቶም ደቂ ልቢ ድማ ናብ ኣቦታት መምህርና ኣደም ካብቶም ዝዕበዩና እንታይ ይብሉና ነይሮም ሲ ኣብ መንጎቶም ሓድሽ ወለዶን ኣብ መንጎ እቶም ናይ ቀደም ፀንሐ ወለዶን ሲ ክትዕ ኮይኑ ኢሎምና እንታይም ክትዕ ኮይኖም እቲኦም ዝገይረ ሃቦም ቶም ቀዳሞት ኢሎም ነቶም ናይ ቀዳሞት እዮም ኣድቮኬት ዝገብርሎም እቶም ዳሓሮት ከዓ ነቶም ዳሓሮት ኖኖ እዞም ዳሓሮት እምበር ዝገይረ ሃቦም ተባሂሎም ሲ ክልቲኦም ተኻቲዖም ድሓር እንታይ እቲ ምክንያትኩም እቲ ኣምፁ ምክንያቱም ወይ ድማ ሪዝን ኣውት ቦር ምስተባሃሉ እቶም ቀዳሞት እንታይ ኢሎም እዚ ሃቦም ቀዳሞት ንሶም እዮም ነዚ ኣሰር እዚ ኣምፅሞ ነዚ ኣሰር እዚ ካብኣቶም ይመፅኡ እዮም እቶም ዳሓሮት ከዓ ኖ እዚ ግባእ ሃቦም ዳሓሮት ዝኸዱ በቶም ኣሰር ቀዳሞት
حدا نجار جيروس لزولو بتم قدامه تجيروس لزولو أنتم دحر زخودو دلو أنتم دحر دما زخود زلو دما نتي صنحة عندي صنحة أساس حزم مخود له ينمو لك أثاء مصحف قصة لاي لبا بوتات ناب لبي ولد ما ناب بوتات كخونيز بالوسي نتوم እግዚአብሔር ዳመጠላ ሰባት አቦታት ዝኾኑ ኣብ ዝኾነ ይኹን ቦታ ከመገልገልቲ ድማ ግቡእ ክብሪ እንዳሃብና ግቡእ ሓለፋ ዝኾነ ክንፈልጦ ምን ሓለፋ ዝኾነ ክብሪ እንዳሃብና ንሕና ድማ ተራና ኣብ ዘመንና ክንፃወት ከመገልገልቲ ንዝመፅእ ወለዶ ከነሕልፎ መፅሓፍ ቅዱሳዊ መንፈሳዊ ሓላፍነት ኣለና